السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ شام دا ویلا تھی ڳئے، واپسی دا سفر ہے۔ سفر کریندے ہیں، راجدھانی دی کہاݨی ہمیشہ وانگوں تہاݙے نال سانجھی کریندے ہیں۔ میرے نال نال رہو تے تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں تے سفر کوں وی چھکوں۔ دوستو، راجدھانی دی کہاݨی، جیویں میں سویرے تہاکوں آندی واری ݙسیے کہ اڄ اسلام آباد دی سب توں وݙی خبر جیڑھی ہے، او پاکستان تحریک انصاف دے مذاکرات ہن حکومت نال۔ حکومت نے جیڑھی کمیٹی بݨائی ہے تے پی ٹی I دی جیڑھی کمیٹی ہے، انہاں ݙوہیں کمیٹیاں دے اڄ ݙوجھا اجلاس جیڑھا ہے سݙیا ڳیا ہا پارلیمنٹ ہاؤس اسلام آباد دے وچ۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق دی زیر صدارت اجلاس تھئے۔ اجلاس دی خاص ڳالھ اڄ پاکستان تحریک انصاف دی کمیٹی دے او ممبران جیڑھے پچھلے تے پہلے اجلاس دے وچ شریک نہ ہن تھئے، او وی شریک تھئن تے نال نال وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور وی اجلاس دے وچ اڄ شرکت کیتی ہے۔ پاکستان تحریک انصاف نے اڄ جیڑھا ہے باقاعدہ طور دے اتے اپݨے جیڑھے مطالبات ہن او پیش کیتن۔ اڄ انہاں نے تحریری طور تے پیش کرݨے ہن۔ تحریری طور تے او اپݨے مطالبات گھن کے نہیں آئے۔ کمیٹی اجلاس توں بعد میڈیا نال گفتگو دے وچ پیپلز پارٹی دے جیڑھے رکن قومی اسمبلی ہن تے ایں کمیٹی دے وی ممبر ہن، سید نوید قمر، انہاں دا آکھݨ ہا جو مذاکرات مثبت رہ ڳئے ہن۔ پی ٹی I نے اڄ تحریری جیڑھا ہن اپݨے مطالبات پیش کرݨے ہن۔ اڄ پی ٹی I ولوں او مطالبات پیش نہیں کیتے ڳئے۔ تے پی ٹی I نے وقت منگے، اے آکھ کے کہ او عمران خان صاحب نال ملاقات کریسن تے ملاقات توں بعد جیڑھا ہے باقاعدہ طور دے اتے او تحریری جیڑھے مطالبات ہن، چارٹر ہے، او پیش کریسن۔ ویسے ݙٹھا ونڄے تاں اڄ کجھ نہ کجھ پیش رفت جیڑھی تھیوݨی ہئی، او نہیں تھی سڳی۔ پی ٹی I تحریری مطالبات پیش نہیں کیتے۔ مزید وقت منگے کہ انہاں نے پاکستان تحریک انصاف دے جیڑھے بانی چیئرمین جناب عمران خان صاحب ہن، انہاں نال مزید یعنی کہ ہدایات گھنن، انہاں نال ہدایات گھن کے انہاں دیاں، تے اوندے بعد او انہیں مذاکرات کوں اڳوں تے ودھیسن۔ حکومت دی طرفوں جیڑھا ہے انہیں تے زور ݙتا ڳئے کہ او اپݨا چارٹر آف ڈیمانڈ جیڑھا ہے او تحریری طور تے پیش کرن۔ پاکستان تحریک انصاف، بانی پی ٹی I جناب عمران خان صاحب تے پی ٹی I دے جیڑھے ݙوجھے رہنما ہن تے کارکنان ہن، جیڑھے 9 مئی دے کیسز وچ بند ہن، تے نال 26 نومبر دے بعد جیڑھے کجھ لوگ گرفتار تھئن 26 نومبر دے واقعات دے بعد، انہاں دی رہائی دے مطالبات وی پیش کیتن تے نال نال 9 مئی تے 26 نومبر کوں پیش آوݨ والے واقعات دے اتے جوڈیشل کمیشن بݨاوݨ دا مطالبہ وی پاکستان تحریک انصاف دی طرفوں اڄ ہک واری ول دہرایا ڳئے۔ بانی پی ٹی I جناب عمران خان صاحب وی اڄ جیڑھی گفتگو کیتی ہے پی ٹی I دے وکیلیں نال تے ایں موقع تے موجود صحافیاں نال، او گفتگو وی اڄ انہاں نے باقاعدہ سوشل میڈیا تے شائع کیتی ہے۔ اوندے وچ انہاں نے اپݨا مطالبہ دہرائے کہ سارے جیڑھے مطالبات ہن او ہکے ہن کہ بے گناہ جیڑھے لوگ ہن سارے انہیں کوں رہا کیتا ونڄے تے نال نال جوڈیشل کمیشن بݨایا ونڄے 9 مئی تے 26 نومبر دے واقعات دے اتے۔ خان صاحب اڄ اپݨی گفتگو دے وچ اے وی آکھے کہ انہاں کوں ڈیل دی پیشکش تھئی ہے۔ پہلے انہاں کوں جیڑھے ویلے او اٹک جیل وچ قید ہن تے انہاں کوں اوں ویلے وی ہک ڈیل دی آفر کیتی ڳئی ہے تے ول ہݨ وی انہاں کوں آکھیا ڳئے کہ تہاکوں اساں بنی گالا منتقل کر ݙیسوں۔ اٹک جیل اچ انہیں کوں آکھیا ڳیا، اٹک جیل اچ جیڑھے خان صاحب بند ہن، اوں ویلے انہاں نے آکھیا کہ میکوں آکھیا ڳیا تہاکوں اساں بیرون ملک بھجوا ݙیندے ہیں۔ تے ہݨ جیل اچ آکھیا ڳیا کہ جناب کوں یا اساں بھجویندے ہیں بنی گالہ یا وت اساں پشاور بھجیندے ہیں۔ اے جیڑھے ݙو مطالبات ہن، اے ݙو مطالبات منݨ دی جیڑھی ڳالھ اڄ سامݨے آئی ہے، ݙیہدے ہیں کہ حکومت انہاں دے انہاں مطالبات کوں کیویں ݙیہدی ہے اڳوں تے۔ ظاہر ہے حکومت انتظار کریسی۔ اے وی آکھیا ڳیا ہے، اسپیکر ایاز صادق نے گفتگو وی کیتی ہے تے نال نال اعلامیہ پڑھ کے وی سݨایا ڳئے کہ کھلے دل نال اساں مذاکرات کریندے پئے ہیں۔ باقاعدہ طور دے اتے چارٹر آف ڈیمانڈ جیڑھا ہے او منگیا ڳئے پاکستان تحریک انصاف کنوں، تے انہاں دی طرفوں مزید مشاورت کیتے وقت منگیا ڳئے۔ ݙیکھو ہݨ اڳوں کیا لائحہ عمل ہوندے، کوئی جواب آندے نہیں آندا۔ اے مذاکرات دی کہاݨی ہے، مذاکرات دی ڳالھ ہے۔ تے مزید جیڑھا ہے، ٻی وݙی خبر جیڑھی اڄ ہئی، غیر متوقع طور تے جیڑھی اڄ آئی ہے I S P are the طرفوں، او 9 مئی دے جیڑھے ملزمان ہن، خاص مجرمان ہن، انہاں نے آکھیا کہ 9 مئی دے جیڑھے مجرم ہن، انہاں دے قانونی حق کوں استعمال کریندے ہوئے انہاں نے رحم دی اپیل کیتی ہے تے انہاں دی جیڑھی رحم دی اپیل ہے، او خالصتاً انسانی بنیادیں دے اتے تے قانون دے مطابق انہیں کوں منظور کر گھدا ڳئے۔ مجموعی طور تے 67 مجرمیں دی طرفوں معافی دی یا ایں آکھو رحم دی اپیل کیتی ڳئی ہے تے انہیں چوں کجھ لوگیں دا جیڑھا پٹیشن ہن او منظور کر گھدا ڳئے ہن۔ انہیں کوں جنہیں دی خاص طور تے 2 سال تک سزا ہئی، 18، 19 مجرمان، انہاں کوں رہا کرݨ دا اڄ باقاعدہ اعلان کیتا ڳئے، بلکہ انہیں چوں کجھ لوگوں کوں رہا وی کر ݙتا ڳئے۔ رہائی توں بعد انہیں لوگوں دے بیانات وی سامݨے آ چکے ہن۔ تے کجھ جیڑھے ہن، 67 وچوں 48 جیڑھے لوگ ہن، او کورٹ آف اپیل دے وچ ویسن، کیونکہ ظاہر ہے قانونی طور دے اتے جتنے لوگوں دی سزا معافی دا اختیار موجود ہا، چیف کورٹ مارشل لا یعنی آرمی چیف کوں، انہاں نے انہاں کوں قانون دے مطابق معاف کر ݙتے تے باقی لوگوں کوں آکھیا ڳئے کہ او قانون دے مطابق عدالت نال رجوع کرن۔ I S P R آکھیے جو ݙوجھے ملزمان جیڑھے ہن، جیڑھے رہا نہیں تھئے، انہیں دے کولوں آئین دے مطابق تے قانون دے مطابق اپیل کرݨ دا حق موجود ہے۔ I S P R دے بیان وچ اے وی آکھیا ڳئے جو سزاویں دے اتے معافی منصفانہ قانونی عمل تے انصاف دی مضبوطی دا ثبوت ہے۔ اپریل 2024 اچ انسانی ہمدردی دی بنیاد تے 20 مجرمیں کوں رہا کیتا ڳیا ہا۔ اڄ ہک ٻی خبر آئی ہے اپݨا سپریم کورٹ وچوں، بہت سارے کیسز، بلکہ اہم کیسز فکس کیتے ڳئے ہن۔ سویلین دے ملٹری ٹرائل کورٹس دے حوالے نال جیڑھا کیس آ، او ست رکنی جیڑھا بینچ ہے، او 7 جنوری کوں سݨسی۔ جناب عمران خان صاحب دی فروری دے انتخابات دے حوالے نال درخواست وی سماعت کیتے مقرر کر گھدی ڳئی ہے۔ مبینہ دھاندلی دی تحقیقات کیتے کمیشن بݨاوݨ دی استدعا کیتی ڳئی عمران خان صاحب دی طرفوں۔ اے کیس we آئینی بینچ سݨسی، 9 جنوری کوں ایندی سماعت تھیوݨی ہے۔ اے ہن ڳالھیں جناب عالی۔ ایں توں علاوہ اڄ ایس I F C, یعنی سرمایہ کاری واسطے جیڑھی قائم کیتی ڳئی خصوصی کونسل ہے، اوندا اڄ اجلاس آ، جیندے وچ وزرائے اعلیٰ دے نال نال سیکورٹی حکام، یعنی ایس پی، اعلیٰ عسکری حکام وی شرکت کیتی ہے۔ ایں موقع تے وزیر اعظم صاحب نے ڳالھ مہاڑ وی کیتی ہے، جیڑھی قومی میڈیا تے نشر تھئی ہے۔ وزیر اعظم شہباز شریف آکھیے جو معاشی استحکام سیاسی استحکام نال جڑیا ہویا ہے، خوشحالی تے ترقی کیتے سیاسی استحکام ناگزیر ہے۔ 9 مہینے دے وچ حکومت کوں ٻہوں ساریاں مجبوریاں دا، چیلنجز دا سامݨا ہا۔ حکومت کوں اندرونی تے بیرونی خلفشار دا سامݨا وی ہا۔ ایس I F C جیڑھا ہے معیشت دی بہتری کیتے اچھا کم کیتے۔ 2025 اچ پاکستان دی معاشی ترقی تے خوشحالی دی امید ہے۔ امید ہے کہ اے سال جیڑھا ہے ملک دے وچ معاشی ترقی گھن کے آسی، خوشحالی گھن کے آسی۔ اے امید ݙیوائی ہے۔ اڄ جناب وزیر اعظم صاحب نے، اڄ وزیر اعلیٰ علی امین گنڈا پور صاحب نے وی اجلاس وچ شرکت توں پہلے صحافیاں نال گفتگو کیتی ہے۔ انہاں نے وی اڄ ڳالھ کیتی ہے۔ انہاں نے آکھیا ہے جو بانی پی ٹی I جیڑھا کجھ آکھسن، اوہو کجھ ہی تھیسی۔ اگر اے سارے مطالبات من ویندن تاں معاملات خوش اسلوبی نال حل تھی ویسن تے جمہوریت دی فتح ہوسی۔ جمہوریت دی فتح وی ایں صورت وچ ہے کہ او سارے مطالبات منن، معیشت وی بہتر تھیسی، ملک دے وچ خوشحالی وی آسی، تے جیڑھا سیاسی تناؤ ہے، سیاسی رسہ کشی ہے، سیاسی معاملات دے اُتے جیڑھا ہک دباؤ ہے ملک دے وچ، اوندے وچ وی کمی آسی۔ بیرسٹر گوہر تے عمر ایوب خان وی آکھیے جو سیاسی مذاکرات ضروری ہوندن۔ سلمان اکرم راجہ آکھیے جو مذاکرات جیڑھا ہے اساں ملک دے وچ جمہوریت تے سیاسی استحکام دی خاطر کریندے پئے ہیں۔ معاشی استحکام اساں چاہندے ہیں، ملک ساݙا اپݨا ہے، اساں اداریاں کوں وی مستحکم کرݨ چاہندے ہیں تے عوام دی بہتری تے خوشحالی وی چاہندے ہیں۔ اے جیڑھا کجھ اساں مذاکرات کریندے پئے ہیں، انہیں مذاکرات کوں ساݙی کمزوری اصلوں نہ سمجھا ونڄے۔ اے ہے جناب عالی اڄ دی راجدھانی دی کہاݨی، مذاکرات دا قصہ، جیڑھا میں تہاݙے نال سانجھا کیتے۔ ایں توں علاوہ موسم اوویں ہے، اڄ توقع ہے کہ بارش تھیسی، جیویں سارا ݙینہہ جھڑ رہ ڳئے۔ فجر نال تاں کتھائیں کتھائیں بارش تھئی ہے، لیکن اینجھے ویلے موسم ول خشک ہے، خشک سردی دا زور ہے۔ لوگ بارش دے انتظار اچ ہن کہ مینہ پووے۔ لوگ جیڑھا ہے پالے کنے پریشان ہن، لوگیں دی پریشانی جیڑھی او حل تھیوے۔ لوگیں کوں وائرل ڈیزیزز دا سامݨا ہے، بیماریاں تھیندیاں پئن، گلا خراب، نمونیا، پتہ نہیں کیا کیا بیماریاں جیڑھیاں ہن نا۔ ݙوجھا پورے ملک دی کار اسلام آباد دے وچ وی گیس وی بس کہیں کہیں ویلے موجود ہوندی ہے، بہت سارے علاقیاں وچ تاں گیس دی وی شدید لوڈ شیڈنگ سامݨے آندی پئی ہے اسلام آباد دے شہر وچ وی۔ باقی تساں آپ اندازہ کر گھنو اتھاں کیا صورت حال ہے۔ اے ہے راجدھانی دا حال حویلہ جیڑھا میں تہاݙے نال سانجھا کیتے۔ باقی حال حویلہ کل ݙیسوں۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ تے نال نال دوستو، ویندے ویندے ہک واری ول روزانہ دی کار ارداس کریساں کہ میرا جیڑھا اے ولاگ ہے تساں شیئر کرݨے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے شیئر کر چھوڑو، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے وی شیئر the option ہے، کمنٹ the option ہے، لائک the option ہے۔ یوٹیوب تے میرا چینل تساں اگر سبسکرائب نہیں کیتا، بیل آئیکن نہیں دبایا، تے اے کم خیر نال اڄ کر چھوڑو۔ تے ٹویٹر تے وی جو تساں ساکوں فالو نہیں کیتا تاں فالو وی کر چھوڑو۔ ساݙی ایں ویڈیو کوں، ایں ولاگ کوں وی شیئر کر چھوڑو، ری پوسٹ کر چھوڑو، لائک we کر چھوڑو تے کمنٹ وی کر چھوڑو۔ ایندے نال پندھ اڳواں تھیندے۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔